مسڪراهٽ، مسڪراهٽ مخاطب جي دل تي نقش ٿي ويندي آهي. مسڪراهٽ، مسڪراهٽ جي مخاطب جي دل تي نقش ٿي ويندا آهن. اڄڪلهه مصنوعي مسڪراهٽ کي پروڙي وٺندا آهن. پريشانيء ۾ دلاسا ۽ ڀروسا ڏين ٿا. پريشانيء ۾ دلاسا ۽ ڀروسا ڏين ٿا. عقل جي ڳالهه ڪن ٿا. مسڪراهٽ ۾ عجيب درد سمايل هوندا آهن. مسڪراهٽ مسڪراهٽ مخاطب جي دل تي نقش ٿي ويندا آهن. اڄڪلهه مصنوعي مسڪراهٽ کي پروڙي وٺندا آهن. هميشه اصلاح ڪندا، بيجا لالچ ڪونه رکندا. هميشه اصلاح ڪندا، بيجا لالچ ڪونه رکندا. ڀروسي وارا دوست انمول هوندا آهن. مسڪراهٽ مسڪراهٽ مخاطب جي دل تي نقش ٿي ويندا آهن. اڄڪلهه مصنوعي مصنوعي مسڪراهٽ کي پروڙي وٺندا آهن. مسڪراهٽ اها مسڪراهٽ آهي جيڪا در جي دل جي ڪيفيت ظاهر ڪندي هجي. مسڪراهٽ اها مسڪراهٽ آهي جيڪا دل جي ڪيفيت ظاهر ڪندي هجي. ڄڻ مسڪراهٽ جي پناهه ۾ هزارين درد لڪل هوندا آهن. مسڪراهٽ مسڪراهٽ مخاطب جي دل تي نقش ٿي ويندا آهن. اڄڪلهه مصنوعي مسڪراهٽ کي پروڙي وٺندا آهن. اسان کي تنهنجي مسڪراهٽ پسند آهي، ڄڻ ته کير کنڊ باسون ٿي سهاڳ. اسان کي تنهنجي مسڪراهٽ پسند آهي، ڄڻ ته کير کنڊ باسون ٿي سهاڳ. سهڻي صورت ۽ نيڪ نيڪ سيرت شامل هوندا آهن. مسڪراهٽ مسڪراهٽ مخاطب جي دل تي نقش ٿي ويندا آهن. اڄڪلهه مصنوعي مسڪراهٽ کي پروڙي وٺندا آهن. نيڪ انسانن جي صحبت ۾ رهڻ جو سٺو نتيجو ٿيندو آهي. نيڪ انسانن جي صحبت ۾ رهڻ جو سٺو نتيجو ٿيندو آهي. چوندا آهن مٺو اهڙا ماڻهو قسمت سان قسمت سان ملندا آهن. مسڪراهٽ مسڪراهٽ مخاطب جي دل تي نقش ٿي ويندا آهن. اڄڪلهه مصنوعي مسڪراهٽ کي پروڙي وٺندا آهن.